سان بريڪنگ نيوز شيئر ڪري رهيا آهيون وزيراعظم شهباز شريف پاران I M F طرفان قرض جي آخري قسط جي منظوري تي اطمينان جو اظهار ڪيو آهي وزيراعظم شهباز شريف پاران ناڻي واري وزير محمد اورنگزيب ۽ معاشي ٽيم جي ڪوششن جي تعريف ڪئي آهي I M F پاران آخري قسط ملڻ سان پاڪستان ۾ وڌيڪ معاشي استحڪام ايندو پاڪستان جي معاشي تحفظ لاء ڏکيا فيصلا ڪيا وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته ڏکين فيصلن جا فائدا معاشي استحڪام جي صورت ۾ سامهون اچن پيا خدا معيشت بهتر بڻائڻ جو موقعو ڏنو، ملڪ کي معاشي ترقي ڏيارينداسين، وزيراعظم چيو ته قرض وٺڻ ڪاميابي ناهي، ڪاميابي تڏهن ٿيندي جڏهن قرض کان ڇوٽڪارو ملي ويندو، وزيراعظم شهباز شريف چيو ته محنت جاري رهي ته قرض کان ڇوٽڪارو ملي ويندو ۽ معاشي خوشحالي جو دور جلد ايندو، ڏکي وقت ۾ ساٿ ڏيڻ تي I M F جو به ٿورائتو آهيان. وزيراعظم شهباز شريف چيو آهي ته I M F طرفان قرض جي آخري قسط ملڻ تي اطمينان جو اظهار ڪيو آهي. وزيراعظم شهباز شريف پاران ناڻي واري وزير محمد اورنگزيب ۽ معاشي ٽيم جي ڪوششن جي تعريف ڪئي وئي آهي. I M F پاران آخري قسط ملڻ سان پاڪستان ۾ وڌيڪ معاشي استحڪام ايندو. وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان جي معاشي تحفظ لاء ڏکيا فيصلا ڪيا. انهي حوالي سان تفصيل معلوم ڪنداسين. اسان سان لائين تي موجود آهي اسلام آباد مان آواز نيوز جو بيورو چيف قربان بلوچ. جي قربان. جي بلڪل وزيراعظم شهباز شريف I M F طرفان جيڪا قرض جي آخري قسط آهي اها جاري ڪرڻ جي منظوري تي اطمينان جو اظهار ڪيو آهي I M F طرفان جيڪا ٽي ارب ڊالر جي قرض جو پروگرام هيو ان جي آخري قسط طور هڪ ڏهاڙي هڪ ارب ڊالر جي آخري قسط جاري ڪرڻ جي پاڪستان کي منظوري ڏني وئي آهي نواز شريف وزيراعظم جو چوڻ آهي ته قائد نواز شريف جي ويزن جي سبب I M F جو جيڪو هي پروگرام آهي اهو مڪمل ٿي رهيو آهي 16 مهينن جي جيڪا اتحادي حڪومت دور دوران I M F سان هي معاهدو ڪيو ويو هو جنهن جي جيڪي به شرط هيا اهي مڪمل ڪيا ويا جنهن جي روشني ۾ I M F Pakistan تي اعتماد جو اظهار ڪيو ۽ آخري قسط جاري ڪرڻ جي منظوري ڏني آهي اها پاڪستان تي جيڪو عالمي مالياتي اداري جو اعتماد جو مظهر آهي. ٺيڪ آهي اوهان جي وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ جي لاء قربان.